Alors, je vais compléter le travail. J'ai déjà expliqué le texte en arabe, un peu en français. شرحت لكم هنايا j'ai déjà expliqué les mots en rouge. هادي mots en rouge هما نيت le vocabulaire ديال le genre policier. Donc ici dans cette vidéo là غادي نحاول نجاوب لكم على هاد الاسئله هادو، وكنتمنى انكم تكونوا فهمتوا كي هي لا فيكتيم، شكون هي الضحيه، اي كومون اتل ايتي توي، وكيفاش تقتلات الضحيه. دونك لا فيكتيم راه هنايا ما عطاوناش الاسم ديالها، مي عطاونا لو بورتري فيزيك ديالها، عطانا الكاتب البورتري فيزيك ديالها. دونك انا غنعطي البورتري فيزيك ديالها. La victime est un homme au seuil de la cinquantaine, grande taille, corpulence moyenne, cheveux gris, en bataille avec des rentrées dans les tempes. من بعد غادي كومون اتل ايتي توي، كيفاش تقتل هاد لا فيكتيم، كيفاش تقتلات. قالوا لنا هنا ما قالولناش يعني ها كيفاش، ولكن عطاونا يعني دي زانفورماسيون حنا غادي نستنتجوا راسنا. on va déduire tout seul des traces allant du violet sombre au mauve entouré son cou. يعني كاين دي تراس دايرين بالعنق ديالو والزورق ديك لي تراس. دونك هنا شي واحد اذا في عنقو، يعني شي واحد كان كيحاول انه يخنقو. دونك هنايا لا فيكتيم اي نقولوا لا فيكتيم اي بونديري il est pondéré par le meurtrier ou là par l'assassin. Je vais écrire la victime est pondérée par l'assassin. Elle est poignardée aussi dans son ventre. Sur son ventre ouverte dans le sens de la longueur. كنكرشو محلولة في الجهة ديال الطول، يعني راه تطعن حتى في كرشو. اي poignardé يعني مطعون. poignardé dans son ventre. Il est poignardé dans son ventre. j'espère أن كتبان لكم الكتابة مزيان. dans son ventre. C'est ça, donc c'est la réponse de la première question. Très simple. كلشي من النص وضروري في الجهوي غيتحط لكم الأسئلة الفهم. qui a été chargé de l'enquête، شكون اللي تكلف بالمهمة. سي راه قالوا لنا شكون اللي تكلف بالمهمة. اللي fut chargé de mener l'enquête. L'inspecteur Bourhan chargé de mener l'enquête. alors il لاحظتوا هنا chargé de l'enquête، chargé de mener l'enquête يعني بحال يعني الجمله اللي كاينه هنايا في النص هي اللي كاينه في السؤال. حتى كاع اللي عنده نقص بزاف في الفهم ديال الاخر يعني غيلقى تشابه في الجمله ديال السؤال، وغيلقاها واحد الجمله كتشبه ليها او قريبه ليها او هي نيت في النص. هذاك هو الجواب ديال ديك السؤال اللي تمايا. حاولوا غير تقراو النص قراءه جيده وتعقلوا مزيان. دونك هنايا غادي نشوف donc qui a été chargé de l'enquête. c'est l'inspecteur Bourhan. يعني كنغوفورميلي لا كيسيون مره اخرى. je vais écrire وتكون تحاولوا تكتبوا مزيان، راه مهمه الكتابه في الورقه. اذا كانت الكتابه ديالكم مزيانه راه كتخاد بعين الاعتبار. l'inspecteur Bourhan qui a été chargé de l'enquête. troisième question. que fait la police scientifique؟ شنو كانت كدير الشرطة العلمية؟ هنا هو قال لنا l'air vaguement dubitatif pendant que la police scientifique et technique passait le périmètre au peigne fin. الشرطه العلميه كانت كدير ديك هاد الخط هذا، كانت كتحيط بلا فيكتيم، كانت كدور الخط بيض على لا فيكتيم.
دونك هداكشي اللي غنكتب. je vais écrire la police scientifique يعني هي الشرطة العلمية باسي تحيط يعني كانت كتدور لو بيريمتر المحيط كدير المحيط اوباني fin. Quatrième question. A-t-on trouvé des indices sur la scène du crime? واش لقاو شي اثار على la scène du crime qu'est-ce qui le montre? non ما لقاو حتى شي اثر. شنو اللي كيدل على هادشي؟ و فيز اتونسيون فيت اتونسيون ضروري ملي كتبداو الجمله ديال الجواب بداو بلا ماجيسكول ومني تساليو بنقطه ان بوين دو بونكتياسيون ضروريه ماجيسكول نقطه ساليتو الجمله ديالكم لا ماجيسكول ضروري. هذه كتخان بعين الاعتبار لانهم كاش تبدا جمله بمينيسكول ولا وما تساليهاش خصك تسالي الجمله ديالك. دونك هنا اللي كيبين على انهم ما لقاو حتى شي اثار فاش سولهم الانسبكتور قال لهم دي زانديس واش كاين دي زانديس هو قالوا له كو دال ني امبرانت ديجيتال ني فيبر ني اوبجي ما لقينا حتى حاجه. سو كي مونطر دونك نقول انا سو كي مونطر كيبين سو كي مونطر cela c'est la réponse هي الجواب la réponse هذا الجواب وغندير entre deux guillemets que dalle lui répondit-on ni empreinte digitale ni fibre ni objet. 5. Qui a vu l'assassin شكون شاف القاتل que lui demande l'inspecteur برهان. alors هنا لاحظوا معايا ملي تقراو السؤال قراو السؤال كله كاين فيكم اللي كيقرا غير نص السؤال ما كيشوفش حتى باقي. alors faites attention ردوا البال qui a vu l'assassin c'est شكون اللي شاف القاتل سي ما قالوش سميتو مي عطانا هنا لا ديسكريبسيون فيزيك ديالو سي ان غران غارسون au visage pâle criblé par l'araignée juvénile. Voit le témoin oculaire. C'est un job, c'est un grand garçon. Au visage, c'est un grand garçon au visage pâle. Donc بلا ما نطول بزاف que lui demande l'inspecteur برهان شنو طلب منه الانسبكتور برهان طلب منه انه يدوز عنده في الاشياء باش يعطيهم المعلومات اللي كاينين عنده. غنجي لهنا l'inspecteur écrire l'inspecteur برهان سميتو برهان lui demande طلب منه هي lui demande de faire ses de faire هاد votre كترجع ses dépositions lui demande de faire ses sa déposition et de décrire l'assassin ou là le meurtrier ou l'assassin. D'accord. La dernière question.
اكل شون ليكسيكال هاد لي مو اون روج كينتميو ليهم. نتوما كتشوفوا لا فيكتيم، تراس، الضحيه، الاثار، الجريمه، البحث، المسرح الجريمه، القفاز، الميت. يعني هذا الفوكابيلار كيتعلق بالكريم، الجريمه. alors c'est le crime. donc غادي نقول les mots en rouge appartiennent au champ lexical du crime. جيسبر انني نكون شرحت مزيان. انا غادي نعاود نوريكم بارتي بارتي لا فيديو باش تشوفوها مزيان. هذيك الاسئله ايوا. La question Lola, la victime est un homme au seuil de la 50 grande taille, corpulence moyen, cheveux gris, etc. donc بلا ما ديجا راني قريت لكم هاد الاسئله هادو. نتمنى انني نكون فتكم و بون كوراج. الله يعاونكم. فيديو جديد ان شاء الله.